محمد الصادق عليه السلام يقول: ملعون ملعون من ضرب والديه. الله، ملعون هذا. وفي حديث عن الإمام الرضا عليه السلام: من نظر إلى والديه نظرة مقت طرده الله من رحمته يوم المحشر. صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. هذا الذي يجي يعني فقط يشزر والديه، يشزرهما بنظرته، يخزرهم، معروف باللبناني شو تقولوها انتو، زين، ينظر لهم بنظرة حدة، هذا يطرد من رحمة الله يوم المحشر.